مڇيون پيو ماري يارو ڄام ڪلهي تي مڇيون پيو ماري سائين اچي اچ. Welcome back ناظرين بريڪ جي دوران جيڪو لوڪ فنڪار مونکي بور ڪيو آ اها مونکي ئي خبر آ سائين اهو تان ڪهڙي قسم جو راڳ ڳايو ٿا داستان آ ان ۾ قصو به کڻو ٿا راڳ به ٻڌايو ٿا. هڪ ڳالهه توهان کي ٻڌايان مسئلو اهو آ جو هاڻي ڏس ته هڪڙو تون ڄام آ وڏو امير آ پر آهي غريبن جي ڇوڪري ڏسي ڪري اتي ڀڳو آيو آ اچي وري اديبن لکيو آ دانشورن سيارو ڄام ڪلهي تي مڇيون پيو ماري. اري ڇا جون مڇيون هن؟ پرائي مائي ڏسي چتو ٿيو ڄام اچي ڪري اسان سان ڳالهايو تان ويو نه. اڇا تان ائين ڇو ٿيندو آ ڪنهن جي به اگر عرس مبارڪ تي ويندا آهيو درگاهه تي ويندا آهيو تان کي انٽري نه ملندي آ اتي ڇا جي ڪري؟ بس هو چون ته مان سچ ڳالهائيندو آهيان نه. اڇا. سچ ڳالهائيندو آهيان پوء وري ائين مان کي جيڪو آهي سو انٽري نه ڏيندا آهن. توهان کي مان هڪ ايڊريس ڏيان ٿو ڳوٺ رفيق مهيسر اٿو ٽنڊو مستي کان اندر تي اتي سراء غمڪسار جي درگاهه آهي. مان سائين ڳائي آيو آهيان. اتي توهان وڃو اتي توهان کي انٽري ضرور ملندي. مان سائين ڳائي آيو آهيان اتي. اڇا. اتو جا بابا ڳوٺاڻا اهڙو آهي جو اصلي مان چيو ايڏو داد ڏنو مان کي. اڇا. ٻه ڏينهن ته ڇڏيو ئي نه باقاعدي اصلي. اتي ويا آهيو نه ٽي ڏينهن ميلو لڳندو آهي اتي. ٽي ڏينهن ميلو لڳندو آهي ٻه ڏينهن مان کي ڇڏيو ئي نه مان ته رفيق مهيسر ۾ رهي پيس هر ماڻهو اٿو اوطاق ڪئي هڪڙو ڇڏي بابا اسان جي اوطاق ۾ چانهه پي ڪو ماني اتي منور مهيسر صاحب جو ڳوٺ اٿو اهو ۽ شفقت مهيسر جي اوطاق به اٿو اتي وڃو. شفقت مهيسر صاحب هڪڙو وري منور صاحب جو جيڪو ڀاء آهي وڏو ها ها وڪيل آهي جيڪو معنيٰ پنهنجو پيپلز پارٽي جو ڪارڪن آهي هڪڙو وري شفقت مهيسر ٻيو اٿئي جيڪو ڪامريڊ آهي. ها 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 اهو ايس ٽي پي جو اڳواڻ به آهي. ان وٽ به مان مکڻ کائي آيو آهيان وڏا. ها معنيٰ ويندا آهيو نه اتي پوء توهان کي وارو ملي ويندو آهي. اتي سبق جي لاء وارو آهي جيڪو اچي بابا ڳائي پاڻ به شروع ٿي ويندا آهن ڊي سي ڀلا هن سائيڊ ويا آهيو منڍ جمڙائو سائيڊ. منڍ جمڙائو به اسان ويا آهيون. سامٽيو فقير جي درگاهه آهي. سامٽيو فقير بابو وڏو. ها. بابي وڏي تي ويا آهيون. اتي به توهان کي انٽري ملي. باقاعدي اتي ته سائين چوندا آهن ڏاڍا سٺا سٺا ماڻهو ايندا آهن وڏا جيئن هتي ايندا آهن ڳوٺ رفيق مهيسر ۾ سائين سڀ ماتا اتي ته اليٽ ڪلاس ايندو آهي. سائين سڀئي ايندا آهن. آفتاب زرداري صاحب به ايندو آهي ڏاڍي چوندا آهن اتي گهور ڪندو آهي توهان تي ملي گهور ڪا سٺي. سائين ڏاڍي گهور ڏنائين. ڪهڙي گاني تي گهور ڏنائين. گهور مان هڪڙو گانو چيو هڪڙو ڀلو گانو هو. اهو ٻڌايو ٿورو هتي. هو ٽوٽ گئي ترڪ ڪر ڪي بي قدرا the ياري ٽوٽ گئي ترڪ ڪر ڪي الي بلي هو ٽوٽ گئي ترڪ ڪر ڪي او بي قدرا the ياري ٽوٽ گئي ترڪ ڪر ڪي او بلي بلي. اهو ڪهڙو تان آهيو سنڌي لوڪ فنڪار ڳايو وري پنجابي گانا ٿا سائين اهو مسئلو اهو اهو آهي نه هڪڙي ڳالهه توهان کي ٻڌائي ڇڏيان مان مسئلو اهو آهي جو توهان جيڪڏهن ايندؤ نه اتي جيڪو آهي سو ڳائڻ ۾ به پنهنجو جيڪو آهي سو سرائڪي آهي نه هيڏي پٽي سڄي سرائڪي ۾ ڳالهائيندا آهن سڀ زرداري جيڪي آهن اڇا اڇا ها اتي اهو ٻڌايو آفتاب زرداري صاحب وڏي گهور ڪئي هوندو وڏي گهور ڪيائين اصلي مانجي مٿو اڇا ها اتي گهور ڪيائين پئسا ٿي ويا جام مان پوء گهر جي ڇت ٺاراهي اڇا. ڇت ڪريل هئي مان اها ٺاراهي. ثقافت کاتي وارن ته ڪجهه نه ڪيو. اهو به شاباش آهي جو پير بخش کي سمي به ڏنا. ها. ان به ڏنا پوء وري مان معنيٰ پوء به توهان کي ڪجهه نه ڪجهه سپورٽ ٿي ٿي وڃي جنهن سان توهان جو گهر جو چرخو هلي ٿو. گهر ٿو هلي باقي ثقافت کاتو الائي ڪهڙي ڪم جو آهي خوامخواه نقصان ڏين ٿا باقي فائدو ته فنڪارن کي نه مليو آهي اڄ تائين. توهان ڀلا هاڻي هزار رپيو ڪري ڇڏيائون بابا مهيني تي هزار رپيو آهي. وظيفو جيڪو ملندو. وظيفو آهي. ڪڏهن کان توهان اهو ڳائڻ شروع ڪيو راڳ؟ هزار رپيو مهينو معنيٰ ته 12 هزار ٿيا سال جا. ها. هاڻي ٻڌايو سال جا 12 هزار انتظار ڪري ماڻهو. اها به وڏي ڳالهه آهي حڪومت ڏئي ٿي. هاڻي مان جيڪو فنڪار ائين آهي نه هاڻي مري ويندم نه مانجي لاء سائين وڏا اديب دانشور اٿندا ڏاڍا شاعريون ڪندا منهنجي لاء سائين وڏو اهو فنڪار هو معتبر هو وڏو توهان ڪڏهن شروع ڪڏهن کان ڪيو راڳ ننڍي هوندي کان ڳائيندا ٿا اچو. اري هاري ٻڌ ته سهي پوء وري اهي سوال ڪجانء يعني اسان جي ته ڳالهه ٻڌ نه وري ثقافت کاتو به منهنجي لاء سائين وڏا اصلي هو جلسا جلوس ڪرائيندو معنيٰ ورسيون ڪرائيندو معتبر فنڪار هو هاڻي جيئري هوندي مان پنندو ٿو وتان دڪانن تي مانکي ڪجهه نه ڏنائون. مرڻ کان پوء منهنجون ورسيون ٿينديون ويهه ويهه لک جون، ٽيهه ٽيهه لک جون. هاڻي سوال ڪري. اهو رومال هٿ ۾ کنيو اٿو. مان جو سوال هو ته ڪڏهن کان راڳ ڳائڻ شروع ڪيو پيا؟ توهان جو خانداني ڪم آهي اهو. راڳ اسان جو سائين پراڻو راڳ آهي معنيٰ ننڍي لاء کان وٺي مان ته ڳائيندو آهيان. اسان جا ڏاڏا پر ڏاڏا تر ڏاڏا اهو اصلي اهي اسان اهو پنهنجو عيسيٰ عليه السلام جو دور کان وٺي ڳائيندا ٿا اچون. 2000 سال ٿي ويا آهن توهان کي راڳ ڳائيندي. دنيا هلي ٿي پئي نه ادو اسان جي ڇڪ آهي اڃا تائين. ايڏا معنيٰ قديمي فنڪار آهيو توهان. قديمي فنڪار لکيا ٿي ملي. اهو رومال ڇو هٿ ۾ کنيو اٿو هي؟ هي هتي اسان رکي ڪري ڳائيندا آهيون نه ائين. ڇو هتان راڳ ڪن مان نڪري ويندو ڇا رومال رکي ڪري ڳايو ته. ڀلو ري ڀلو وو ٿورا تنهنجي سڪ ۾ مون چاڙهيو اڄ ائين رکندا ها رومال. ڪن تي رکي ڪري. اڳي ڳائيندا نه مائي ڀاڳي به هٿ رکي رومال رکندي مائي بيگم جيڪي هوندي. بيگم فقيراڻي. بيگم فقيراڻي روهڙي جي هوندي نه جنهن جو هاڻي پٽ اديب دانشور آهي. اختر درگاهي صاحب. ها اها به ائين رکي ڪري ڳائيندي هئي. اسان انهن کان اهو سکياسين ته هتي رکو. ها ڍول فقير هوندو هو استاد هو اسان جو ڍول فقير. ڍول فقير کان وڌيڪ متاثر ٿا لڳو توهان. ها ان جهڙا اسان ٿي ويا آهيون ڄڻ ماڻهو چوندا آهن مان کي چوندا آهن ڇرڪ نڪري ويو ڄڻ ڍول فقير زنده ٿي ويو الائي ڇا مان چيو مان به سچ ڳالهائيندو هو به سچ ڳالهائيندو هو سمجهو اٿئي اهو معنيٰ دور جيڪو چشمو توهان پاتو آهي ان ۾ شيشا به ڪونهن. ڪونهن. ائين ڇو؟ ڊزائن آهي نه ائين ڪيئن؟ ڊزائن آهي. ها اڇا توهان جيڪا ماڻهو آهن شهر جا مٿو ڪوڙائي گهمن ٿا ڪنهن کي هيئن ليڪا آهن ڪنهن کي هيئن ليڪا آهن ڏاڙهي وري اهڙي ڪٽ جو هتي ٽي ڄڻ هيئن ته ليڪا لڳا پيا آهن مڇ وري ٻي ڪٽ جي آهي اهو فيشن آهي اسان جيڪڏهن ڪيون اهڙي قسم جو ته توهان ته چشمي ۾ شيشا ئي ڪونهن ڪي هاڻي ماڻهو جي نظر خراب نه هوندي آهي ته چئي ٿي پسٽي آهي اها ته پسٽي آهي. ايج جيڪا توهان جي لڳي ٿي هن وقت ۽ ڏند به توهان جا سڀ ثابت بيٺا آهن نقلي پيل اٿو ڇا ٻٽي؟ نقلي نه اها ٻٽي. اڇا. هڪڙو دفعو اها ٻٽي مان جيڪو آهي ماني کائي ڪري ڌوئڻ لاء رکي واش بيسن ۾ همراهه ويو ڊڄي ڪري ڀڳو ابا ري فقير چئي هتي ته کل ۾ ويڙهيا پيا ڪلڪ سڄي. اڇا. معنيٰ سرڪاري ڪنهن پروگرام ۾ توهان کي ڪنهن گهرايو ڪڏهن؟ اسان کي گهرائيندا آهن آفيسر پوليس آفيسر جيڪي پاڻ ۾ گيدرنگ ٿيندي آهي ها ان ۾ گهرائي باقي ثقافت کاتو بند ڪرايو بس. ثقافت کاتي ڪڍ ڇو پئجي ويا ڇو بابا اهڙا جي جي رکن ٿا رڳو ته بابا پنهنجي يارن دوستن جي ٻڌن ٿا فنڪار کي سڃاڻين نٿا تون ڪير آهين الائي مان نه ٻڌو آهي اڙي توکي ٻڌو ئي ناهي ته پوء هيڏو وڏو مشهور فنڪار تو ٻڌو ئي ناهي. خاص ڪري منظور ڪناسرو صاحب الله حياتي ڏيس بابا ائين ماڻهن کي فنڪارن جا رڙيون ڪڍائي ڇڏي رپيو نٿو ڏي ڪنهن کي به حالانڪه 20 ڪروڙ پيا آهن فنڪارن جا جنهن مان فنڊ ايندو آهي هر مهيني. اڇا ٿورو موضوع کي ٿورو چينج ڪيون ٿا ڪهڙي ڪهڙي ٻولين ۾ توهان ڳائي ويندا آهيو؟ مان سائين هر ٻولي ۾ ڳائيندو آهيان سرائيڪي ڳايان سنڌي ڳايان بلوچي ڳايان بلوچي به ڳائيندا آهيو؟ بروهڪي عربي هجي انگريزي هجي. ناظرين پروگرام ۾ وقت ٿيو آهي هڪ شارٽ ڪمرشل بريڪ جو بريڪ کان پوء موٽي ٿا اچون ۽ اسان پنهنجي لوڪ فنڪار کان ڪو بلوچي گيت ٻڌون ٿا. ٽمڪ ٽمڪ.